23 январ اطراف این موضوعها صحبت خواهیم کرد. ویدیو با مجرم ففتیده از یک خانواده را که در پی فلاکت در روسیه هلاک شدند در اصفهان به خاک سپردند. باز 2 سال دیگر بی میوه میمانیم. کشاورزان تاجیک از زمستان گرم و کم بارش نگرانند. گل میکنند بعد یکم برف میبارد یا که با یکم خنکی میکند خنک میزند. و جام آسیا در قطر فوتبال بازان منتخب تاجیکستان میگویند پیروزی بر لبنان آغاز کار است. ما نشان دادیم که میتونیم بازی کرده با هر یک تیمی که در اینجا هستند و ما از خود باوری داریم. امروز 4 روز یک عائله را که در پی نفسگیر شدن از هوای آلوده با مونوکسید کربن در شهر رستوی روسیه ففتیده بودند در اصفهان تاجیکستان به خاک سپردند. همه اینها زادگان دهه گلستانی جماعت کلکندی همین شهر بودند. اما در پی آن حادثه که شب 17 ینور رخ داد، کلین خاندان هم شام گذشته در بیمارستان ففتیده است. جسد او را قرار است امشب به تاجیکستان بیارند. در روسیه که میزبان اساسی مهاجران کوری تاجیک است، سالانه صدها نفر در حادثه و تصادف‌های گوناگون به هلاکت میرسند. خبر دیگری ما نیز مربوط به شمال تاجیکستان و بازداشت منصبدار بلندپایه ولایت سوغد است. لایق قرونزاده سردار شعبه агентии خدمت دولتی نزد پرزیدنت تاجیکستان یک ماه باز در بازداشت قرار دارد. او از روی 2 بند قانون جنایی گمان بر می شود. پیوندانش میگویند ادعا بی اساس است. فرزان محمدی در این موضوع جزئیات بیشتر میدهد. لایق قرونزاده سردار شعبه агентии خدمت دولتی نزد پرزیدنت جمهوری تاجیکستان در ولایت سوغد با گمان صادر کردن جنایت از روی ماده‌های ساختکاری خدمتی، تیاری به جنایت یا سوء قصد جنایت و غیرقانونی دادن قطعه زمین یک ماه باز در بازداشتگاه موقته شهر خوجند نگهداری می شود. این گمانها را نسبت او مفتشان دادستان ولایت سوغد تحقیق میکنند و قرار به حبس پیشکی گرفتن قرونزاده را دادگاه شهر خوجند صادر کرده است. یک نسخه قرار به دست رادیو آزادی هم رسید و در آن سخن از احتمال دخالت کردن لایق قرونزاده به جدا کردن قطعه زمین برای ساختمان بناهای بلندآشانه از حدود یک مکتب رانندگی شهر خوجند می رود. در معلومات رسمی گفته شده است که لایق قرونزاده 40 سال داشته صاحب 6 فرزند است. نزدیکان قرونزاده با پیشنهاد چند از دلایل‌ها به بیگناهی او اصرار می‌ورزند و طلب دارند که تحقیق این قضیه را امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان، رستم امامعلی رئیس مجلس ملی مجلس عالی و یوسف رحمان دادستان کل زیر نظارت گیرند. وابسته به مسئله تقسیمات یا صاحب شدن به قطعه زمین انشاءات بنیاد کننده جنایت صادر کردن منصبداران گپی نو نیست. در گذشته به جوابگری کشیدن 10 منصبداران مقامات محلی و مسئولان اداره های زمین معلومات و مقاله ها نشر گردیده بود. اما بار اول است که یک سردار نهاد از چنین صلاحیت دور گمانبر اعلام می شود و بازداشت می گردد. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. دوستان عزیز، این گزارش رو در شکل مفصل می توانید در وبسایت ما و همین کانال آزادی ویدیو در یوتیوب ببینید. من برنامه را ادامه میدیم. برعکس انتظاری دهقانان زمستان امساله در تاجیکستان کم بارش آمده خطر نگرفتن حاصل دلخواه را بیشتر کرده است. متخصصان ساحه برینند که با نظر داشته تغییریابی اقلیم باید چاره‌های پیشگیری کننده اندیشیده شود. در وزارت کشاورزی ادعا دارند که در این سمت الکی دست به کار شدند. علیشیر ظریفی و شهلای عبدالله درباره تشویش دهقانان و پیشگویی آب و هواشناسان گزارش میدهند. این دهقان تاجیک را نرم و کمبارش آمدن زمستان امساله نگران کرده است. وی میگوید از مخچه‌بندی درختان میوگی باغش در هراس است. همین خیلی دوام یافتن گیرد اگر من همین درختای مثلا زود برگ میکدگی گل میکدگی یعنی مثلا بادام، شفتالو، زردالو، آلو همین خیلی درختها هوشیار میشوند، بیدار میشوند. در نتیجه پمچکنی مثال که گل میکنن بعد یکم برف میبارد یا که با یکم خنکی میکند خنک میزند با 1 سال 2 سال دیگه با بیمیمونه. همین حادثه سالهای گذشته شدگی بود. باغ سیدعلی سفروف در شهر حصار 1 هکتار را تشکیل میدهد. آن منبع درآمد خاندان او بوده سالانه 10,000 سومانی فایده میآورد. ولی نشانه یا شگون‌های به این باغدار میگویند که شاید امسال حاصل دلخواه نگیرد. به غیر از خطر سرما،
бо таъсири нармии зимистон ҳашароти зараррасон зиёд шуда ба ҳосил зарба хоҳанд зад. баъзе мутахассисони соҳаи кишоварзӣ тавсия медиҳанд ки деҳқонон ҷои ноумед шудан аз чораҳои пешгирикунанда кор гиранд. барои пешгирӣ кардани чунин ҳолатҳо агар заминҳое ки дар он ҷо боғҳои дарахтони мевадиҳанда ва тоғҷо бунда шуда бошанд обёрӣ кардан, обёрии захиравӣ пешгирӣ карда метавонад бо моҳлати 10 рӯз 15 рӯз моҳлати гул кардани дарахтони мевадиҳандаро каме бахши парсоем. вале на ҳама боғдорону деҳқонон барои пешгирии чунин вазъ дастрасӣ ба оби кофӣ доранд. ҳану плотина гуфтаним боло дорем, плотин оба бисёртар маҳкам мекунанд, об гирифтан наметавонем. кам об, захираи об кам, кори карда кам да. ҳаракат кардан дар кор ки об таъмин кунанд. хотя би ама оба лағат кунем ки дарахтҳо хушор нашавад. мева нақ шавад, ҳамин мардум деҳқониш ҳамин рои мева. дар вазорати кишоварзии тоҷикистон гуфтанд аз мушкили деҳқонон огоҳанд ва барои расидагӣ ба он олимону коршиносони соҳа ба минтақаҳо сафарбар шуданд. дар ин ниҳод таъкид карданд ки сари таҳияи барномае даст ба кор шуданд ки масъалаи дастрасӣ ба обу фароҳам овардани дигар шароитро барои рушди кори деҳқонон фаро мегирад. феълан дар шаҳри душанбе ҳарорати ҳаво 15 дараҷа гарм аст, вале дар минтақаҳои дигар метавонад фарқ кунад. тағйири иқлим дар солҳои гузашта низ сабаби камосилӣ ва афзоиши нархи баъзе меваҳо гардидааст. аз он ҷо ки аксари аҳолии тоҷикистон дар деҳот зиндагӣ мекунад ва машғули кишоварзист, ин ҳолат ба вазъи молии миллионҳо нафар метавонад таъсир гузорад. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. барномаро идома медиҳам. дар сӯхтори бозори либосфурӯшии кирови шаҳри Самараи Русия теъдоде аз тоҷирони тоҷик зарар диданд. суби рӯзи 22 январ қисмати либосфурӯшии бозори Самара оташ гирифт ва ба гуфтаи шоҳидон 5 соат оташро натавонистанд хомӯш кунанд. дар ин бозори бузург садҳо шаҳрванди Тоҷикистон тиҷорат доранд. шумораи дақиқи зарардидагон ҳанӯз ҳисоб нашудааст. як соҳибкор дар ин бозор имрӯз дар суҳбат бо радиозодӣ шумораи тоҷирони тоҷикро 10 нафар гуфт. ба қавли ӯ аз ҳама бештар Маҳфузулло Саидов тоҷири тоҷик зарар дидааст ӯ дар ин сӯхтор дар ҳаҷми 3 миллион рубл молашро аз даст додааст. хадамоти оташнишонии Самара низ гуфтааст хомӯш кардани оташ дар бозор осон набуд. достони вилояти Самара нисбат ба ин ҳодиса парвандаи ҷиноятӣ боз кардааст. мақомот гуфтанд сӯхтор аз истифодаи нодурусти васоили барқӣ рух додааст. дирӯз дар бозии ҳалкунандаи ҷоми Осиё дастаи мунтахаби Тоҷикистон Лубнонро шикаст дода роҳашро барои бозиҳои даври баъдӣ боз намуд. қуввоозмоии дирӯза хеле душвор буд, вале футболбозони тоҷик ибтидо бозиро баробар намуда сипас рақибро шикаст доданд. ҷузъиёт дар гузориши Хиромон Бақозода ки бо кӯмаки ҳамкорамон аз бахши ӯзбекии радиои Озодӣ Уламбек Асаналиев таҳия шудааст. шоми 22 январ дар қувваозмоии ниҳоии гурӯҳи А мунтахаби футболи Тоҷикистон бо ҳисоби 2-1 Лубнонро мағлуб намуда ба даври 8-1 ниҳоии ҷоми Осиё ки дар Қатар ҷараён дорад роҳ хат гирифт. дар ин бозӣ футболбозони лубнонӣ аввалин шуда ба дарвозаи Тоҷикистон гол заданд, вале варзишгарони тоҷик тавонистанд ки бо 2 голи ҷавобӣ қувваозмоии муҳимтаринро бо пирӯзӣ ба анҷом расонанд. бозӣ хеле душвор буд. вақте ки мо гол сар додем ҳаракат кардем ки якдигарро дастгирӣ кунем ва то охирша бозӣ кунем. дар охир муваффақ шудем ва тонистем ғалаба кунем. дар нишасти матбуотӣ баъди бозӣ сармураббии мунтахаби Тоҷикистон Петр Шегирд ҳам ба иродаи футболбозони зердасташ баҳои баланд дод. мардуми Тоҷикистон мубориз аст. ин варзишгарон то лаҳзаи охирин мубориза мебаранд. ман пеш аз бозӣ ба онҳо гуфтам ки бозӣ аз 106 та
تا 107 دقیقه دوام میکنند. زیرا این قوه آزمایی نباید متوقف شود. ما باید پیروز شویم، ما نباید سراسیمه شویم. تمرکز را از دست ندهید. پرینسیپی یا همه یا هیچ قبول نیست. گفتم که بیایید بازی هجوم خود را پیش بریم. جریان قوه آزمایی را زیر نظارت داشته باشیم. سپاس از بازیگران که تا آخر به دستورم گوش دادند. پتر شگرت افزود که فوتبالبازان منتخب تاجیکستان امشب پیروزی را جشن میگیرند، ولی از پگاه یعنی 23 ینور آمادگی ها به دور 8-1 نهایی شروع می شود که در آن دسته سست نیست و کسی حق خطا کردن ندارد. هر دفعه وقتی آنها گل میزدند، آنها بالای من جهید مرا به آغوش میگیرند. نمیدانم چرا. باید به آنها در تمرین یادآور شوم که انرژی زیاد دارند. در هر صورت نمیدانم چیکار کنم. در اینجا نماینده فدراسیون فوتبال قطر کشور میزبان به ما کمک میرساند. نامش البر است. او در یگان جای عینکم را تعمیر خواهد کرد. من اطمینان دارم که فدراسیون فوتبال قطر و البر مشکل را حل میکنند. البر ما را میشنوی؟ به من عینک نو لازم است. در جریان بازی تاجیکستان و لبنان شمار هواداران لبنان ظاهراً به قدر قابل ملاحظه بیشتر بود، ولی پشتیبانی هواداران دسته تاجیکستان هم احساس میشد. ما از شهر سوچی اومدیم به اینجا. ما مخلصی تاجیکستان هستیم. میخوایم که امروز دسته ما غلبه کنه. تاجیکستان به پیش. ما باور داریم که کماند تاجیکستان غالب میبراید. به حساب 2-0 میبرد. Откуда? С Казахстана. С Казахстана? Да. Но пришли поболеть за соседей, да? Да. Как вам игра? Супер. Жалко, что гол не засчитали. Очень радовались, когда забили. Надеюсь, что будет еще гол, и не один, и мы победим. Ура! Вот я вижу, у вас форма таджикской команды даже. Да, это мое имя. من خیلی از این شد است که دسته ما با گروه دوم گذاشته، از این بینهایت من شده هستم و من بینهایت از این افتخار میکنم که وطنی من در جام آسیا اشتراک کرد. Нет, я знала, что мы выиграем. Таджикистан. Таджикистан, бапеш. Мы лучшие, мы лучшие. در بین کارشناسان فوتبال سر و صدا زیاد است که هنرنمایی تاثیربخش فوتبالبازان تاجیکستان توجه دسته‌های معروف آسیا و اروپا را جلب نموده است و شاید بعد جام آسیا بسیاری ها به کلوب‌های نامدار خارجی دعوت شوند. در این باره دروازه‌بان تاجیکستان رستم یتیموف که به عقیده اسکاوت ها گرانترین ورزشگر این دسته است چنین پاسخ داد. راستی درباره نقشه‌های آینده فکر نمی‌کنم. حالا من با دسته استقلال شرطنامه دارم که یک سال دیگر ادامه می‌کند. حاضر هم فکر و توجهم به منتخب تاجیکستان است. می‌خواهم در این مسابقه بهتر هنرنمایی کنم و مثل دیگر اعضای دسته ناممان را در تاریخ فوتبال تاجیکستان به احتمال زیاد در دور 8-1 نهایی تاجیکستان با منتخب امارات متحده عرب روبرو می شود. محافظتگری تاجیک ظاهر جورابویف میگوید این دسته برای آنها آشنا است. تیم امارات متحده عرب ما یک بار در اول سال با یا بازی رفیقانه انجام دادیم و در ابودابی 0-0 کردیم. تیم بد نیست، اما ما نشان دادیم که میتونیم بازی کرده با هر یک تیمی که در اینجا هستند و ما از خود باوری داریم. خوب منتظر مشخص شدن رقیب نوبتی دسته تاجیکستان خواهیم بود. خبرنگار بخش ازبکی رادیوی آزادی اولانبک حسنعلیف در قطر رقابت‌های جام آسیا را پیگیری دارد و در برنامه‌های آینده گزارش از این مسابقه پیشکش خواهد شد. همانگونه که همکارم خیرمان بقازاده گفت ما بازی فوتبالبازان تاجیک را پیگیری خواهیم کرد، اما برنامه اخبار آزادی را اینجا به پایان میبریم. تشکر بی اندازه به یکی شما برای همراهی و از آن خبرهای بیشتر را چون همیشه میتوانید در وبسایتمون azadi.org دسترس نمایید. همچنین صفحه های رادیو آزادی در فیسبوک و اینستاگرام و تیک تاک و ادناکلاسنیکی در خدمت شما عزیزان است. اگر خبر و یا عکس و نواری دارید برایمان فرستید. تا دیدار نوبتی خود را احتیاط کنید و خدا نگهدار.